Ça fait 2 ans qu'on n'en fait rien. Aucun client ne peut stationner, ne peut venir. On est vraiment toute la journée ouvert, rien. Le bruit, ça n'arrête pas toute la journée, à part le samedi et dimanche, qu'on n'est pas là. Alors le bruit, on ne l'entend pas. Mais d'habitude, toute la journée, c'est comme ça. Et ils creusent, et ils referment, et ils passent la policieuse là, et après encore, ils creusent, et ils se trompent. Et c'est interminable. D'abord, ça doit faire depuis après le Covid qu'il y a les travaux ici. Et même dans les environs, parce que j'habite ici à Mersultan. Et c'est vrai qu'il y a trop de bruit. Mais voilà quoi. On fait avec. Et c'est comme tous les travaux qu'il y a au Maroc. Ça prend tout le temps trop de temps. Et c'est dommage. J'ai 2 ans. فهاد ديما غنساليو لو طرافو غنساليو طرافو والكارتي كله من ضرب عمر حتى البارك كله مخربقين والناس اللي طرافو الناس هما يلقاو يسدو كلشي ساد واش غادي دير سي الناس ما تيخدموا النص ويخلوا النص يجي يخدم شويه بحال دابا هنايا راه ما داروش الجليج وتاسات سنة وقال لك فينينا عاوتاني جا مرة داكشي جابوا التراك ثاني وعاودوا حفروا وعاودوا خسر لاش فالخدمة تكون امبورتونت علاش ما يجيو صحاب التليفون واش ما يجي خطره وحده ندوز ان ترافو يدوز فيني ان بارتي فيني صحاب التليفون صحاب لي ديك بارتي ما تنديروا واحد 2 متر ولا نديروا 100 متر ولا 200 متر فينا ونزيدوا نقصوا غاديين كنخليه بعد فين يخرج ويدخل باش نضرب هنا ونضرب هنا انا كنسكن هنايا ولي ترافو على حساب ما كنعقل صافي 5 موا جو بونس فاش بداو لا بوسيير ولي بروي وبزاف ديال الترافيك بون عندنا مشاكل بزاف صراحه ودرنا في راسنا مي بون الحمد لله دابا جو بونس بدا كيتقاد هذا الشيء وكينقص شويه مي ايتيكس ا لونغ تايم فهمتي داك الشيء ماشي دوسمون بزاف و جو سي با علاش